السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہو بھائی صاحب؟ خیر خیریت، راضی بازی؟ اللہ آپ کو آباد تے شاد رکھے خیر خیریت نال۔ سر، ڳالھ اے ہے، ساݙا فلاحی ادارہ ضرورت رشتہ، جو آدمی آندا پئے، اساں فی سبیل اللہ انہاں دے رشتے کرویندے پئے ہاں۔ اور ساݙی ہکا ڳالھ ہوندی ہے، کوئی ݙو نمبری نہیں ہوندی۔ انشاءاللہ تعالیٰ ساݙے کولوں بڑے بڑے بھائی آئے نے، بڑے بڑے رشتے ہو ڳئے نے، مزید رشتے ہوندے وی پئے نے۔ ساݙے کولوں تھوڑی جئی کمی آ ڳئی ہے بجٹ دی، این جی اوز والے کجھ پیسہ ݙیندن، کجھ لوک ݙیندن۔ ماشاءاللہ سعودی عرب کنے وی ساکوں لوک بڑا ہیلپ کریندے پئن۔ ہک ݙو رشتے اگر فری اچ تھی ونڄن تے وݙی صفت دی ڳالھ ہوندی ہے۔ سر، ڳالھ اے ہے کہ کجھ لوک آہدے نے بھئی تساں یوٹیوب تے ٻیٹھے ہو فالوور ودھاوݨ واسطے یا پیسہ گھنݨ واسطے۔ ساݙی پٹکی کوں ݙیہدے پئے ہو، ساݙے کپڑیاں کوں ݙیہدے پئے ہو، کیا میں پیسہ گھناں ہا، امیر ترین شخصیت تھی ونڄاں ہا؟ اے ڳالھ سروں نہیں سر، اساں فری فنڈ اچ رشتے کرویندے پئے ہاں۔ تے اصل ڳالھ اے ہے سر، کجھ لوک کمنٹ کریندن بھئی تساں ٹائم نہیں ویریندے۔ یقین منو، 4000 فالوور ہے، 4000 بندہ اٹ اے ٹائم ساݙے کولوں ٻیٹھے تھیا۔ کجھ بھائی رہ وی جاندن، کجھ بھائی the time تے کال ہی اساں سݨ گھندے ہاں۔ بہرحال، ساݙا جیڑھا سسٹم ہے بہترین چلدا پئے، تساں ویڈیو کوں لائک he کریندے کرو تے شیئر ہی کریندے کرو، کیونکہ ایندے نال ویج بڑھدے، پرلے بندے کوں پتہ لڳے بھئی جوان ٹھیک کم کریندا پئے۔ زندگی عارضی زندگی ہے سر، کوئی پتہ کائنی، کل یا پرسوں انسان زندگی کرے چلیا ونڄے۔ بہتر کم جیڑھا انسان کر ویندے، او اڳوں ونڄ کے کمیں آندے۔ جیڑھا بندہ فی لڑکی دا کوئی پیسے ݙے کے رشتہ کروا گھندے، تساں آپ سوچو، یتیم، بیوہ، مسکین لڑکی دا اگر رشتہ تھی ونڄے چنڳے گھر اچ، تو کے جیڑھا خوش تھیندے۔ ایہو ادارہ، ایہو سسٹم اساں انشاءاللہ تعالیٰ ݙکھ سکھ دے نال چلیندے رہ ویسوں، تہاݙے بھائیاں دے تعاون دے نال چلیندے رہ ویسوں۔ اے وݙا چنڳا پروجیکٹ ہے رشتے دے واسطے۔ کوئی بھائی ساݙا گلہ نہ کریسی۔ تساں کمنٹ اچ ݙیکھ سڳدے ہو، سب کوئی بھائی اے نہ آکھسی کہ تساں لٹیرے ہیوے، کوئی پیسے کمیندے ہو۔ اساں نہ کوئی لٹیرے ہیں، نہ کوئی پیسے کمیندے ہیں، فی سبیل اللہ کم کریندے ہیں۔ اے ڳالھ ٻئی ہے، کوئی بندہ اساں کہیں لڑکی the number ݙیووں، لوک کیا کریندن، یوں ہی نمبر ملدے، ڈائریکٹ ویڈیو کال ٹھوک ݙیندن۔ اے کم غلط ہے، نہ کیتا کرو۔ ہر بندہ عزت دار ہوندے، ہر بندے دا اپݨا کردار ہوندے۔ ولا اساں جیڑھی ویڈیو دے کٹھے پوسٹ لیندے ہیں، اے او لڑکی نہیں ہوندی، کیونکہ کوئی لڑکی رشتے واسطے یا شادی واسطے ساݙے کولوں آ کے پوسٹ لویندے، اوریجنل فوٹو تصویر او نہیں ݙیندا۔ اوندی وجہ اے ہے، اگر اتھاں اوریجنل فوٹو آ ونڄے، کیا تساں اوندے نال رشتہ کریندے ہو؟ نہیں وے کریندے۔ اوندی وجہ اے ہے کہ او اپݨا پوسٹ آپ ݙیندے، جیڑھے بندے دے نال اوندی شادی تھیندے۔ اوکوں تصویر وی ݙیندا ہے تے ولا جیڑھا نا پوسٹ وی ݙیندا ہے۔ ولا جیلے اوندے نال تہاݙی ڳالھ بات تھی ویندی ہے رشتے واسطے، تساں ویڈیو کال اوندے نال کر سڳدے ہو۔ صرف ڳالھ اے ہے، پہلے حال احوال کرو اوندے نال، تہاݙی ایج دے مطابق اے کم کیا کریندے، جیویں تساں خوش تھی کے اوندے نال مطابق چلدے ہو، اوندے باوجود پچھے تسی ونڄ کے ویڈیو کال دا وی آکھ سڳدے ہو تے اوندے نال گپ شپ وی کر سڳدے ہو۔ بہرحال اڄ ٹائم تہاݙا وݙا کیتے سے، ساݙے کولوں نواں لڑکی ہے، اے ہے سہیوال دی، کنواری ہے، ایندا عمر ہے 18 سال۔ وݙی حسین و جمیل لڑکی ہے۔ اے غریب ہے، ایندے کولوں کشے کائنی۔ ایندا ماء وی ہے، پیو وی ہے، سب رشتے ہن، ایندے کولوں روپیہ ٹکا کائنی۔ انہاں سانوں آکھیا کہ ساݙا پوسٹ لاؤ، اساں شادی کرݨ چاہندے ہیں۔ ساہیوال دی لڑکی، پہلے آؤ پہلے پاؤ۔ ان شاء اللہ تعالیٰ اساں فی سبیل اللہ اے رشتہ کرویندے پئے ہاں، کرویندے رہ ویساں۔ اللہ حافظ۔ زندگی رہ ڳئی تے کل ملساں۔